اعتکاف ءِ جاگہ کجا انت؟ مردم کجا اعتکاف بکاں؟ اور آیا جائز انت کہ یک انسانے وتی لوگ ءِ تہا اعتکاف بکاں ولا اناں؟ تو رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ اے آیت کریمہ ءِ تہا رب کریم سبحانہ و تعالی اعتکاف ءِ جاگہ ذکر کو کہ مردم کجا اعتکاف بکننت، وانتم عاکفون فی المساجد۔ اعتکاف ءِ جاگہ مسیت انت، مسجد انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت ہمے بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ رمضان ءِ آخری عشرہ ءَ اعتکاف کتگ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اعتکاف مسیت ءِ تہا کتگ و ہمے وڑا امہات المؤمنین ازواج مطہرات پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیاں مئے مات انت رضی اللہ تعالی عنہن، آیاں ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما مسیت ءِ تہا اعتکاف کتگ۔ تو اے دلیلاں چہ زانگ بی کہ لوگ ءِ تہا اعتکاف جائز نہ انت۔ جمہور علماء کرام، جمہور فقہاء کرامانی قول ہمیش انت کہ لوگ ءِ تہا اعتکاف نہ بی، سواء تو مردین آدمے بہ بئے ولا انا جنین آدمے بہ بئے۔ لیکن اے مسئلہ گوں گیشتر جنین آدم ءَ تعلق داریت، لہذا ما گوشیں کہ جنین آدمانی واسطہ جائز نہ انت کہ آ لوگ ءِ تہا اعتکاف بکننت۔ انگا لوگ ءِ تہا اعتکاف جائز بیتیں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیاں مئے مات انت، امہات المؤمنین، ازواج مطہرات رضی اللہ تعالی عنہن، آیاں لوگ ءِ تہا اعتکاف کتگا، انگا جائز بیتینا۔ لیکن ہنچو کہ ما کمکے پیسرتر ذکر کتگا کہ امہات المؤمنین پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگیاں رضی اللہ تعالی عنہن، آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوما مسیت ءِ تہا اعتکاف کتگ۔ و ہمے وڑا صحیح بخاری صحیح مسلم ءِ حدیث ایں، اما عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنیت، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام ءِ عادت مبارکہ ہمے بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ماہ رمضان المبارک ءِ تہا آخری عشرہ ءَ اعتکاف کتگ اور اے اعتکاف اصل مسیت ءِ تہا بیتگ، انچو کہ ما کمکے پیسرتر ذکر کتگا، حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فانی دنیا یلہ دات علیہ الصلوۃ والسلام۔ پدا بی بی عائشہ دیما ارشاد فرمائنی رضی اللہ تعالی عنہا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے فانی دنیا یلہ دات، پدا آئی ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگی ازواج مطہرات امہات المؤمنین مئے مات انت رضی اللہ تعالی عنہن، آیاں پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند آیاں ہم اعتکاف کتا مسیت ءِ تہا، پرچا کہ لوگا اعتکاف چہ کسا چہ ثابت نہ انت۔ لہذا تو ہر یک انسانے لوٹی اعتکاف ءَ نندیت، سواء مردین آدمے بہ بی یا کہ انا جنین آدمے بہ بی، تو ما آئی ءَ گوشیں کہ اعتکاف ءِ جاگہ مسیت انت، اعتکاف ءِ جاگہ مسجد انت۔